خبركم نحربينا حزب إرترا وشتنا وطعن مس كلهم فتوتون حارة حزب علم يوحنا أبدي كاب عمتنا بعمد نادمقن نحيلن زخيت سنبلات نزانا 34 عمد زخرنا صنت بزتفلالي مسانادوتات قرما زلبسو كله من ملغتتات يوحنا زلعخون لعل مسقانا ناصنتنان لولاونتنان وهدتنان بصونت مريتنان عمت أوش تخبيت مسرحين معبالن هاقراو هنساتنا أبن قمقملو بمنصر علماون زواون معباليتات كرئن كله ناصنتنا محيالن مدرعين كابتي حقو نبلو رتعوي علماو سرعاتن زوباوي ناي مكببارن ممللائن متحققاتن رقعتن رهوان تمرد تنصيلو سلازي رأي ناتي علماون زواون هواهو بوضعاونتن تزامادنتن كننببو قبوي أبناء عامن ناي قميون زنورو معباليتات قنع نبابنا عبطون كله نايزي 34 قاطامي فلوي زغبرو اب امريكا ممصا بريزيدنت ترامب مسفلوينو مسردو علماو ميزان امريكا مبقسي بوليسيتاتون كايدون اثراتون باغا مغمر عتوب ايو غزايد اليوم بتقبل زنا هنا بتترئيون ديناميكنتون لتحلالخن كبيدن سلازغونه هو مدمدم تاتات كبهاب زياده تعقستي زحتتي ناتي اوج مرحا ماغا كمتون توسيدنا نا امريكا داغم عباي نمغبار وامريكا داغم عباي كتكون انت خويناتي شتو بريزيدنت ترامب قدم استراتيجيون وطناتون اكايدون قجل زبل حطوطات الله عباي انتاي مالتي سلامنتا امريكا عباي زي كونتمو عباي كتكون ذل زلو بخميك عباي كتكون تخيل عباي مالت زبل صقت ويزعب تمد باندسترياوي وتصيد عبيد بتكنولوجياوي معبالي قدمت بوتادراوي قلبت زحيلت بخل صلوا زدارقا زي بالله تفرحيت وزيت كما حفشاو موكسنت وسيدنا كاب تاريخاوي امصاصا امريكا جميركا خيبلنا عالماو مخان امريكا اموال زحل كويناتن أبناء الزحلفة 3 عامتاتن كو خطراوي اندراتات موائلن زنوبرو خصتات ودعوي نباب يحتت مسؤوت بغنا مصايخ انتاي كمسل يخيل نبل دحر مختام زحل كوينات ابزن زحلفة 5 عامتات طراين تتعذبنا عالم بزيت ودادارهم قصاص راينا بستواهللو مس أباخاني وصعيتات من محدارات واشنطن توهللو زغالب زلو لعل 3 تريليون عدادات أمريكا بعلو ززارب حدا أمريكاتي بتمساسالي عنداري فلسفنا من محدارات واشنطن زحسرة تخفالي عيون ساعاتن مستحط أهلا خنث أبزلوون هاجرات قدمي تشاينا اندستريتاتنا أساقيمنا زيادة مقصب كنخعبتنا زتبهلوين نا أمريكا كبيت كساراتاتيو أخطيلو لومي باندسترياو وصيت اب عالم قداميتي چاينا اب تكنولوجياو صبللتنتون اب استفلاليه فالاتو زنبره معرق امريكا زبيلو طراي زي كونه
መጻኢ ምዕባሌታቱ ንናይ ኣሜሪካ ቀዳማይነት ዝእምት ኣይኮነን ብወተሃደራዊ ጉልበት ኣሜሪካ ዝሓየለት ኣይኮነትን ብዘይካ ናይ ናቶ ፈርካሽ ቁመና ዝተፈላለዩ መምዘኒ ዝርዝራት ዝእምትዎ እዩ ብፓሬዳት ከሬራትን ከም በዓል የመን ምድሃኽን ብዝሒ ኑክሌራዊ ኣፅዋርን ዝዕቀን ኣይኮነን ርትዓዊ ውድድርን ሓራ ዕዳጋታትን ንግድን ኣብ ዘይብሉ ርትዓዊ ምምቕራሕ ሃብትን እቶትን ኣብ ዘይብሉ ናይ ሓረጣን ዛዕጎልን ፊናንስያዊ ስርዓት ባዶ ድምር ወረቐት እናሓተምካ እገዳታት እናበየንካ እናሃደድካን ዘሕለን መኽሰባት እውን ይንፈግን ይንቆትን ኣሎ ትህሉ ኩነት ሰፊሕ ዝርዝራዊ ምውክሳት ኣለዎ ትህሉ ኩነት ከም ዘለዎ ኮይኑ ግን ፕሬዚደንት ትራምፕ ዕዳታት ኣሜሪካ ንምስራዝ ወይ ንምንካይ ኣባኻኒ ፊስካላዊ ወፃኢታት ንምፅልፃል ዝሳገመ ኢንዱስትሪታትን ወፍርን ንምምላስን ምስሓብን ምጥያስን ቀረፅን ግብርን ምብዛሕ ዘቤታዊ ግብሪ ምንካይ ሓይሊ ምርኣይን ምህዳድን ንጡፍ ዲፕሎማሲታትን ህዝባዊ ርክባትን ምውንጫፍ ወዘተ ወዘተ ነታ ዓባይ ኣይኮነትን ኢሉ ዓባይ ክገብራ ዝደሊ ኣሜሪካ ዛጊት ኣውጅዎ ዘሎ ፖሊሲታትን ተበግሶታትን እዩ ብተናፀል ኣብ ዘቤታዊ ጉዳያት ኣሜሪካ ከምኡውን ምስ ቻይና ሩስያ ኤውሮጳ እስያ ላቲን ኣሜሪካ ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ይኹን ብጥሙር ኣብ ኩሎም ኣርእስታት ኣብዚ ዝመፅእ 4 ዓመታት ክኽተሎ ዝኽእል ኣካይዳ ንምግማት ቀሊል ስለ ዘይኮነ ሰሪዕናዮም ዘለና ሲናርዮታት ብደቂቕ መወከሲታት ናይ ሰዓት ምክትታልን ገምጋምን ዝሓቱ እዮም ናይ መዋእላት ውህሉል ዝንቡዕ ፖሊሲታት ምእራም ፈፂሙ ወይ ከኣልን እንተዘይተባሃለ ኣዝዩ ተሪር ዓቐቢ ብዓቢኡ ግን ናይተን ፖሊሲታት ዝቐንዓለን ዘሎ ዓበይቲ ዝበሃላ ሃገራት ወይ መንግስታት ግብረ መልስን ጽምዶታትን ምስ ምሕዳር ትራምፕ ምፍላጥን ኣዛሚድካ ምትንታንን ክዝንጋዕ ኣይግባእን ዝኸበርክንን ዝኸበርኩምን ኣብ ኩሉ ዝዓለማዊ ቁርቁስ ናይ ዘለናዮ መሰጋገሪ መዋእል ናብ ሓድሽ ዓለማዊ ስርዓት ዝተዋሰነት ኣፍሪቃ ኣብቲ ምዕሪት ወይ ኢኩዌዥን ዳርጋ የላን ክበሃል ይከኣል እታ ምስ ኩሉ ዕቑር ባህርያዊ ፀጋታታ ጥረንዋት ብብላሽ እናሰደደት ምስሩሓት ፍርያት ብሓረጣ እናሸመተት ብመግደፍ ረድኤት ኣብ ፍልማዊ ቁጠባ ዕንገሎ ተሓልፍ ዘላ ኣፍሪቃ ቁሊሕ ስለ ዘይተባህለት ዘተሓሳስብ ወይ ዘገርም ኣይኮነን ብመንፅር ናይ ትራምፕ ዓመታዊ ፖሊሲታት ክረአ እንከሎ ዘይተሓስበሉ ወይ ዘይተገመተ ሳዕቤናት ከም ዝበሃል ኣብ ኣፍሪቃ ብመግደፍን ድጎማን ኣሜሪካን ካልኦትን ክኸይድ ዝፀንሐ ሰንኮፍ ስርዓት ክቕየር ንኣፍሪቃውያን ዕድል ዝህብን ዝቕስቅስን እዩ ብኸመይ ኣፍሪቃ ብዘን ዝመፀ 4 ዓመታት ትዋሳእ ጥራይ ዘይኮነ ንዘላቕነት ዝህልዎ ርትዓዊ ሓድሽ ዓለማዊ ስርዓት ምምፃእ እንታይ ክትገብር ትኽእል ዳጊት ተነዲፉ ዘሎ ፖሊሲታትና ከሊስና ከነስፍሕን ከነዕሙቕን ዝሕግዝ እዩ ዝኸበርክንን ዝኸበርኩምን እቲ ዝቐረበ ዞባዊ ኩነታትና ኸ ካብቲ ጎደበና ንብሎ ናይ ምክብባርን ምምልላእን ምትሕግጋዝን ርግኣትን ረሃባን ጥምረት ዘሎና ቀዋሚ ስትራቴጂ ዝብገስ ኮይኑ ምስ ጂኦ ስትራቴጂያዊ ተኣፋፍነት ናይቲ ጎደቦ ጽልዋታት ንምዕባይ ዝግበር ወይ ዝህቀን ምትእትታዋትን ሸርሕታትን ኣዝዩ ብዙሕ ስለ ዝኾነ ኣብ ሱዳንን ኣብ ኢትዮጵያን ናይ ዘሎ ቅልውላዋት ከም ኣብነትን ኣመትን ክንወስድ ንኽእል ህዝቢ ሱዳን
ካብ 1956 ናይ ሃገራዊ ህንፀት ጉዕዞኡ ብተዛማዲ ዝሓሸ ገስጋስ ኣመዝጊቡ ነይሩ ክበሃል ዝከኣል እኳ እንተኾነ ካብ 1989 ንድሓር ኣብ ውሽጢ ዝሓለፈ 30 ዓመታት ብናይ እንቃዝ ዕንደራ ዝወረዱ ሓደጋ ምረሽኡ ተጎቲቱ እዩ ህዝቢ ትዕግስቱ ምስ ጨንቀቐ ብፍኑ ንዓቢ ነቲ ዕንቅፋት ኣልዩ ኣብ መድረኽ ምስግጋር ይኣትዩ ናይቲ ምስግጋር ሕድሪ ከዓ ክንዲ ህዝቢ ሱዳን ልኡላዊ ሰራዊት ሱዳን ተረኪብዎ ምስ ናይ ሱዳን ስትራቴጂያዊ ኣገዳስነት ምስግጋር መድሎ ከይረኸበ ክንሕንፍሽ ዝበሉ ግዳማውያን ሓይልታት ካብ ውሽጢ መጋበርያ ዝኾንዎም ጃንዳታት እናዓደጉ ነቲ መሰጋገሪ ሓላሊኾም ህልኽን ቆይቁን እናጋውሑ ናብ ወተሃደራዊ ምትፍናን ኣዕሪጎም ነቲ ረፅሚ ብመንገዲ ጎረባብትን እናመወሉን እናንበድበዱን ከማሕድርዎ ይነጥፉ ኣለዉ ናይ ኩሉ ዝግዳይ ካብ መከራ ናብ መከራ ወዲቑ ዘሎ ህዝቢ ሱዳን እዩ ህዝቢ ሱዳን ነቲ ጉዕዙኡ ኸሊፉ መከራ ዘውርደሉ ዘሎ ሸርሒ ተመኪሩሉ ተቃውምኡ ከስፍሕን ከሕይልን ተበጊሱ ኣሎ ደቡብ ሱዳን ከዓ ሕልናዊ ሓላፍነቱ ተሰኪሙ ዘይተቆጠበ ደገፉ ንህዝቢ ሱዳን ክህብ ግቡእ እምበር ግንዖ ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ከንተበልና ንልዕሊ 80 ዓመታት ወይ 3 ወለዶታት ኢትዮጵያ ናይ ወኪልና ወኪል ክትኮነና ዝብሉ ናይ ዋሽንግተን ፎስተራት ጃንዳ ፎስተር ዳላስ ማለት እዩ ዘበገስዎ ዝንቡዕ ፖሊሲታት ዘኸተሎ ቅልውላዋትን ዕንወትን ኣመዛግብቲ ስኑድ እዩ ኣብ መዋዕል ዝሑል ኩናት ብተመሳሳሊ ሞጎት መራሕቲ ሶቪየት ነበር ዝፈጸምዎ ጌጋታት እውን ስኑድ እዩ ናይ ክልተ ወለዶ ሃገር ናይ ምህናፅ ዕድል ኣብ ኢትዮጵያ ተኸሲሩ ድሕሪ ምኽታም ዝሑል ኩናት ናይ ሃገር ናብ ሃገር ዜግነት ምህናፅ ክንዲ ምብጋስ ኤትኒካዊ ምትፍናን ዘጋድድ ዝተወስደ ሕርያ ዘኸተሎ ዕንወት ሓተታ ዘድልዮ ኣይኮነን ኣብ ዝሓለፈ 7 ዓመታት ድሕሪ ኩሉ እቲ ኤትኒካዊ ፌደራልነት ዘኸተሎ ቅልውላውን ዕንወትን እረማ ወይ ሪፎርም መፂኡ ዝተባሃለሉ ከምቲ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ዝገንፈለ ናይ ተስፋ ስምዒት ኣብ ህዝቢ ኤርትራን ካልኦት ህዝብታት ጎረባብትን ህዝብታት ዓለምን ዝፈጠሮ ተስፋታት ናይ ትማሊ ተዘክሮ እዩ ትትስፉ ናይ ህዝብታት ሃንቀውታ ዘሳናበዶም ናይ ግዳም ሓይልታት ግን ኣይቀሰኑን ኣብ ውሽጢ ናይ ዝሓለፈ ቀረባ ዓመታት ጥራይ ብስም ብልፅግና ከም ሓድሽ ወኪል ወይ ተገዛኢ ኣብ ህዝቢ ኢትዮጵያ ኣውጆሞ ዘለዉ ኩናታት ናይ ጭንቀቶም ምርኣያ እዩ ዝተፈላለየ ማዕዝናት ናይ ማያት ናይ ኒልን ቀይሕ ባሕርን ናይ ባሕሪ መስኮት ንህዝቢ ኦሮሞ ዘይውክል ኦሮሞማ ስነ ሓሳብ ኩሻውያንን ሰማውያንን ሕንቅልሕንቅሊተይ ናይ ኤትኒካት ሓድሕድ ኩናት ህዝብን መሬትን ዓፈር ከም መድረኽ መጻወቲ ምዝማዝ ወዘተ ትዕንደራን መሁታቱን ኣብ መወዳእታ ህድማን ቅድሚት ጥራይ ክበሃል ዝከኣል ነዚ ተኣውጁ ዘሎ ኩናታት ሓንቲ ዘይኮነ ብዙሕ ኩናታት ንምብራዕ ዝጓረት ዘሎ ቴክኖሎጂ ናፅዋርን ምስ ዘሰንዮ ሕሱር ጃሃን ምዝጉብ ንመዕደግን መበከልን ዝሰልዑ ዝወፅእ ዘሎ ዶላራት እውን እልቢ ይብሉን ከም ሳልሳይ መጋበርያ ሓሶት ንምንዛሕን ሓቅታት ንምዕፋንን ምዝንባዕን ጽልእን ቅርሕንትን ንምጥቋስ ተዋዲዱ ዘሎ መናፍሕ ስነ ኣእምራዊ ኩናት ዝበሃል እውን ብዙሕ ንተጻብኦ ህዝብን መንግስትን ኤርትራ ዝፈሓስ ዘሎ ቁሉዕን ስውርን ሸርሕታት እውን ዘይፈለጠ የለን
دايت مدمدمتا تبغيسو تسفو هنقوتا بنينو حزب إثيوبيا حرياتاتو فليتو تقاوماتاتو كبارات يرأى لهم حزب منقسن إرترا بلعول تصفان بزي عقابا نتتبقسو التوهل الرماوي ريفورم زي تقطب دقف مهابهم بزي تقصيتو زولو هندبت زي تعسن زي سكفين يقولو من أبو حصور نحصوتن من نقاط مؤدتاتون أعدومون فتوم نتوم شرحتات سفحسو زلو ناقدام حيلتات أعداوكم عكبو نتوم زصادقون زدانادون عماقوها عدو علو يبنى ذي خبر كنين ذي خبركم أبقى قراون زوباون معباليتات تجيهنا بصمونا خنكتاتلن الزاميدنا خننببن حرياتاتنا فليتنا هنقسقسن نبوري أبوكم زبلو وقن بعراي نابزبلي بالعرفي أصنع كوموين كابقوي مع الكساد محازيمو ولحتان أتوكرون أبزبيتاو خنساتنا معباليتون حمبرتاوي قدم أبتحت زخوانا خناتات قدمو كل زسرع قدامنتنا خا مخاته لمعاتي كم قدامنتهم كسلاسلو زصنحو لمعاتاو مدباتنا ببصلاتهم ماي صعاد إلكتريك الرشا هبت بحري تحت قرصي بقندو منبر أبايتي موقعزيا تمهرتي تعنا وزيته بتوسخ الدرخيت أدمعنتهم من تخرجاجز التشحن أسران حمشتن دعريون أو شدش تزباتات تخفافيلهم وتنات كده عقلهم نتجبارة السالت تجاتات في قصة قصلهم الكل جن ذي سفحة سطافنا تزبي توديبو أبركتوز جبر الله خون أمور لمعته مخاته عم مسرح الله نتي بذي سفحة ذو الدبز الله سطافي هزبي نتبع حيلتات مكل خالك عمام زسانح إجام لمعاتون بصفحة عينة عبيو ناهيزب عمام درعو بزحشي أو ودادبا قبل معته مخاته كم ساتف كقون عمون تقشيهم زنوركو أو وصاين عايزولو حربنيا هزبي عقور عقمتات مسنطوف تبقصوتاتو قبل معته مخاته جزيف أبركتو زقبرلو بايتان متطاح زتبقس حساب نموت أنا المودابن كحجز الناس تجمر مسرح بريتا سلا زيت صاففة وقلت تنحيو قال أي فرق هلتشان إثران حمشتنجن أبرئس شدش تزواتاتن حيلتات مكل خالن وهود ودابة أو وصاين عايزلو وسطافة أما ختل معت كمثال ساي وهود أكال كوينو خصاتفي إذي نولقاون بأكوبن بكوماتن لرجاتات دوسودو بروجكتاتن وفرتاتن أبزتا فلالية صلاتاتن عوتاتن كي حواسكاي إذي أبوتو الله مالك أمر وي مبقسي لمعتاو مخطنا حدش قواتا زي كونه بقندو ناي حزبنا من نبابرو أو نايتو مستواسنو بقوانا ونت زقالل بعبيوها نحوارو خب قطب عنقالو زوطانا أفراينتنا زحيلن مهرتنا بزلاقنت زخعبتن نام مسنعن اندسترياونتن زسقاقر من تخوني مختنا أب قطباوي لمعت راي تحت ريكونن مستقالاباتي علماون زوباون معباليتات دبلوماسياون زيناون حبريتاون جنباراتون كيرسع كايو مالن كالي صقاتاتن مسالتيان
أقداسي يخون نبر توصاني وفوين تعرنيان سب سلزغونه كسانة زوج سنة حزنا هنا نقص لنا قصنا زعقت حيلق أيلن مسرعنا درعنا مسمر زغلوا سماعات يتحبنوا عاود نحفاش المحترمون والمحترمات، الحضور الكريم، اسمحوا لي أن أتقدم بأحر التهاني للشعب الإريتري المناضل في الداخل والخارج ولجميع أصدقائه ولشعوب العالم الحرة. وأود أن أعرب عن امتناني لكل من ساهم في إضفاء رونق خاص على احتفالاتنا التي يتزايد زخمها وحيويتها عاما بعد عام بالذكرى 34 لاستقلالنا من خلال برامج متنوعة. والشكر موصول أيضا لكل من قدم خالص تهانيه للشعب الإريتري. وإذ نقيم مسار استقلالنا وسيادتنا ووحدتنا وسلامة أراضينا كل عام،